تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 122. هنرمندان: علی تجویدی، جلیل شهناز، جهانگیر ملک. در این برنامه قسمت‌هایی در مایهٔ شوشتری را اجرا می‌نمایند. پایان برنامهٔ